اڃا بوٽ پنهنجي نڙي تي پسان ٿو، اڃا تائين خوابن مان ڇرڪي اٿان ٿو. سڀئي مون کان ڀاتي پڇن ٿا ته ڇاهي؟ ننڍو ڀاء منهنجو آ پرسال گم ٿيو، انهي جي ئي لختي جگر کي نهاري، مس اک منهنجي لڳي ٿي ته ٻاهر وڏو گوڙ گهمسان ٿيندي ٻڌان ٿو. پڇان ٿو جو نڪري ته هي سڀ ڇاهي؟ چون ٿا ته يوسف تون آزاد آهين. پرسال منهنجي ننڍي ڀاء لکيو هو ته ڇيرن جو ڇمڪڻ به فطرتي آهي. پرسال منهنجي ننڍي ڀاء لکيو هو ته ڇيرن جو ڇمڪڻ به فطرتي آهي ۽ پرسال ڪنهن کي ڇنڀڻ تي چيو مون ڀلا رقص ڪوئي ڪري ٿو ته ڇاهي؟ ننڍي ڀيڻ منهنجي پڙهڻ لئه وئي ٿي، چيائون ته منڪر ۽ ڪافر هي آهن. چيو منهنجي بابا حياتي اسان جي، اسان کي رهڻ ڏيو اسان جيئن چاهيون. چيائون. چيائون وطن جا ۽ غدار آهيو. چيو منهنجي بابا حياتي اسان جي، اسان کي رهڻ ڏيو اسان جيئن چاهيون. چيائون وطن جا هي غدار آهن، ڪي ڀاڙيا، بيڪار ۽ مڪار آهن. چيم، هائو سڀ ڪجهه مگر ائين ٻڌايو، اوهان وٽ ڀلا ڪو وفادار آهي؟ جي ناهي ته پوء هي گهمسان ڇاهي؟ چيائون ته يوسف تون آزاد آهين. پر ڪل رات منهنجي ئي پاڙي ۾ رڙ ٿي، سهڪي پڳاسين، پڇوسون ته ڇا ٿيو؟ ڪل رات منهنجي ئي پاڙي ۾ رڙ ٿي، سهڪي پڳاسون، پڇوسون ته ڇا ٿيو؟ چيو جوان هڪڙي ڪٽڪ اڄ لٿل هو، ننڍي ڀيڻ منهنجي کنڀي ويا کڻي هن. ڪل رات منهنجي ئي پاڙي ۾ رڙ ٿي، سهڪي پڳاسون، پڇوسون ته ڇا ٿيو؟ چيو جوان هڪڙي ڪٽڪ اڄ لٿل هو، ننڍي ڀيڻ منهنجي کنڀي ويا کڻي هن. رڳو آهون دانهون ٿيو ڳوٺ سارو، اکين ۾ اها رات مسڻي ڪٽيسين، نئين سج اٿياسين گڏياسين پڇيوسون، چيو جوان، چيائون اهو ڪلمي گو وئي، چيائون اهو ڪلمي گو هاڻي وئي ٿي، چيم ڀاء منهنجي به ڪلمو پڙهيو هو، انهي جو ته نالو ڪو نشان ناهي، ڏاڙهين، بوٽن ۽ نعرن جي رڙ ۾، چيائون ته يوسف تون آزاد آهين، چيائون ته يوسف تون آزاد آهين، چيائون ته يوسف آزاد آهين. وطن جي گهٽين ۾ هٿيار تاڻيل، بيچين ماٺار تڙپي لڇي ٿي، چون ٿا ته يوسف تون آزاد آهين، اڃا بوٽ پنهنجي.